بأمريكا ونجادين دراسين روبرت كيوساكي تصحيفة على نيويورك تايمز نشديس عمتات زاكل بيست سيلر كوينات صنحت نايرس حاجز مصحف ودهافتا من ودخان روبرت كيوساكي أمولي هو تومس جنزب زقات أمام تمكرتات بمنصار بزعبا فاينانس زلو رديت كاب كلته عبوتاتو ويدما خاب هافتام بوين دخابوين إلى صوعم سبات كم سماري زارب كيوساكي لعد 20 ديشن مصحف تصحف خوينو كم بعال كاش فلو كادرانت ريتشي دادس جايدست انفستينج ذا ريل بوك اوف ريل استيت زعمسور بولصات مصحف تصحفيو مبزعتي غزي سرحو اب نبرت انفست مغبار فاينانساو تمرتي وفر زتكوريو سلازي زا مصحف اب بيزنس عالم كونه اب كالي مداهيوت ازيا قداسي سلازخونت بمولا اختم بوانا تلاوبنا نحجي 10 قند ملغتي وي تحسنا ايتا مصحف زبلنايم كم صعبم سينايم ولنا سناي مكتال قداماي حفتامات نغنزبا يسرحون حفتامات نغنزبا يسرحون اب كندو غنزبهم نخسرح لهم يغبرو ازي مالت حفتامات اب كندي اب دموز طراي زمركوسو غنزبهم اب زياده اتاو زمص نبرت وي كعا اسيت انفست بمغار وي كعا بموفر اتغنزبهم موديس غنزب كفتر يغبرو يبلنا كالاي فاينانساو تمرت وسد إذا مصحف فاينانساو تمرتي حفت نختخ عبتا زي قداسي تبلنا كم اكاونتينج بيزنس ماناجمنت زمسول تمرت بموساد جنزب بعوت منقد محدارن جنزب بعوت منقد محدارن نمعباين زل خيلتن فاينانساو فلتتن عتق يبلنا سالساي ناي جزار اسخانك دحسب روبرت كيوساكي ناي بعلنا وانين كنحسبن كنما عبلن يمكر بستخ على متن ناي جزار اسنا نقد خنجمر دما يتبابع رابعي نبرتاتن عداتاتن انصير كافلت يبلنا روبرت كيوساكي كم زيبل نبرت وي كع اسيت مالت ناو جباخا ገንዘብ ዘውትን ትኾን ዕዳ ወይ ከ ዓልያውልት ድማ ካብ ጅባኻ ገንዘብ ኮጽ ዝገብር ይብል ሓደ ሰብ ገንዘብ ዕውት ንምዃን ድማ ኣብ ምጥራይ ንብረት ወይ ከ አሴት ከምኡ ድማ ምቕናስ ዕዳታት ከትኩር ይግባእ ይብል ሓምሻይ ፍርሕን ስስዕን ኣወግድ ፍርሕን ስስዕን ኣብ ፋይናንሳዊ ውሳኔታት ጋር ተዓውኺንካ ክትውስን ስለ ዘይገብሩ ብዝተኻል ደረጃ ክንወግዶም ይምዕድ ሻልሻይ ኣብ ናይ ነዊሕ ግዜ ዕግበት ወይ ከዓ ኣብ ናይ ነዊሕ ግዜ ዓስቢ ዘለዎ ስራሕ ኣትኩር ይብል እዛ መጽሓፍ ድሒሩ ወይ ኣብ መጻኢኻ ዕግበትን ጻማን ኣብ ተሓፍሰሉ ኣብ ናይ ነዊሕ እዋን ወፍሪ ምግባር ኣገዳሲ ምዃኑ ተረድእ ሻብዓይ ኣብ ሓደ ምንጫታዊ ትመርኮስ بገንዘብ ዕውት ንምዃን እታ መጽሓፍ ኣብ ክንዲ ኣብ ሓደ ስራሕ ወይ ኣብ ሓደ ምንጫታዊ ጥራይ ምጽጋዕ ምንጫታዊኻ ብዙሕ ክትገብር ትመክር ሻምናይ ዝተጸነዐ ወይ ከዓ ካልኩሌቲንግ ሪስክ ውሰድ ዝተጸነዐ ሓላፍነት ክንወስድን ውድቀት ድማ ከም ናይ ትምህርቲ ዕድል ክንሪኦን የተባብዕ ታሽዓይ ካብ ናይ ካልኦት ሰባት ዓወት ተማር ካብ ናይ ካልኦት ዕውታት ሰባት ታሪክ ተማር ናቶም ታሪክ ከም መነቃቅሕ ተጠቂምካ ናይ ገዛ ርእስኻ መንገዲ ፋይናንሳዊ ዓወትን ክትፈጥርውን ትመክር ታሽዓይ ካብ ናይ ካልኦት ሰባት ዓወት ተማር ካብ ናይ ዕውታት ሰባት ታሪክ ተማሂርካ ናቶም ታሪክ ከም መነቃቅሕ ተጠቂምካ ናይ ገዛ ርእስኻ መንገዲ ፋይናንሳዊ ዓወት ክትፈጥርውን ትመክር ዓስራይ ገንዘብ ቦይና ሓጎስ ክገዛእ ይኽእልን ይብለና ኣሞዳታ ሮበርት ኪዮሳኪ ገንዘብ ቦይና ሓጎስ ክገዝእ ከም ዘይኽእልን ስለዝኾነ ድማ ካብ ገንዘብ ብተወሳኺ ጽቡቕ ማሕበራዊ ህይወት መንፈሳዊ ሰላምን ርግዓትን ጽቡቕ አካላዊ ጥዕናን ክህልወና ንስራሕ ይብል ኩብራት ተኸታተልትና ለማዓንቲ ዝነበረና መደብ ኣውዚ ክንውድእ ተቐጻሊ ኖቲፊኬሽን እንታን ክበጽሐኩም ሳብስክራይብ ሼር ላይክ ምግባር ኣይትረስዑ እንዳበልና ለማዓንቲ ዝነበረና መደብ ኣውዚ ክንክንብቶ ሰሰናይን ኣቡ